اے تساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کافی خیریت نال۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تاں میں تہاݙا دوست نصیب لوہاݨ، تساں ساݙے چینل جام نصیب ولاگ ݙیہدے پیو۔ تاں اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی۔ اڄ دوستو، اے ݙیکھو بارش ہے، ٹردے ودے ہیں پیدل، ماحول جیڑھا نا ذرا چینج ہے، ایکس ٹو چینج۔ ولا اے ساری اے جیڑھا نا گپ ہے، مطلب نیندر کنوں اٹھی ودوں جیڑھے منہ کینسے دھوتا۔ ولا وینوں منہ دھوینوں، ناشتہ کرینوں، ولا تہاکوں ماحول ݙکھینوں۔ اڄ بارش ذرا ٻئی طرح ہے، ذرا ݙیکھ گھنو ماحول بارش دا وی۔ اݙے ودے۔ ونڄ ونڄ منحوسا۔ ہݨ دوستو ویندے پیوں ذرا اڳوں تے وی ذرا بارش ݙیکھن، بارش مطلب زیادہ ہے اڄ۔ اے گݙا اے کھڑی ہے یار، نہیں ݙکھلاوݨی چاہیدی، سوری۔ تے بارش اصل تو بارش ہے۔ اتے بݨی ہوئی جے ݙیکھ سڳدے تساں۔ اڄ جیڑھا نا ذرا میکوں الاوݨ واسطے تھوڑا مشکل پوندی پئی ہے، کیونکہ ہک تاں نیندر کنوں اٹھے ودوں ذرا چس نہیں ویندی، تے ݙوجھا ڳالھ اے ہے بھئی ذرا اکھ سڄی پئی ہے، جیڑھی نوٹی پیاں۔ اے رات مچھر ݙنگ ہے، ٻہوں تہاکوں نظردی پئی ہوسے۔ ہک موٹی نظردی ہے تے ہک اے مطلب چھوٹی نظردی ہے۔ ہی سائیں مسئلہ ہے۔ تے ٹھیک ہے۔ اے ݙیکھو دوستو، جیڑھا نا گپ ہے پئی اڄ مینہ جیڑھا نا ہے، مطلب اتنی زیادہ وی کائنی، تہاکوں آکھیا میں کہ میݙی پہلے وی او حویلی دی کندھی ہے جیڑھا نا ڈھہ پئی۔ تو ہݨ مزید ہے، اللہ خیر کرے، بس جہیں ڈھاوݨ دا خطرہ ہے، کیونکہ پہلے وی کیتی جیڑھے بارش کھڑی رہ ڳئی تے بچ ڳئے ہن قدرتوں، ہݨ تاں والا مسئلہ ہی سانگے رہندے پیوں۔ سائیں دوستو، ہݨ جیڑھا نا اساں ناشتہ کرے ہیں، ہݨ فریش طرح تھی ہیں، کنگھی شنگھی ݙے آئے ہیں۔ تے ماحول تھوڑا بڑا تہاکوں ݙکھلینے وی ہیں۔ تاں اے ݙیکھو دوستو، اے تہاکوں ݙکھلینا پیا کسی اچ پاݨی، مطلب اے جیڑھا کھڑے۔ تے تساں آپ ݙسائے، یقین کرائے ہݨ میݙے خیال اچ جیڑھا نا 2 فٹ چھڑا بچا پئے۔ تے او ݙیکھو ویسے اتھے چریج وی ڳئی ہے۔ تساں آپ ݙسو 2 فٹ جیڑھے بچا پئے پاݨی اتھاں کر ٻیا پاݨی جیڑھے مینہ آندا پئے، جیڑھے آندے تے حساب ذرا ڈھاندی ہے یا نہیں ڈھاندی، میکوں آپ تساں ݙسائے۔ اساں چلو تہاکوں آکھوں ٻئی ڳالھ ہے، تساں آکھسو بس ہر ویلے بارش مینہ دی ایویں بݨے رہ ویندو۔ تے تساں آپ اتھوں ݙسائے سچی سچی کہ اے ݙیکھ پاݨی اتھاں مطلب کھڑے تے چوکھی جا بچی پئی، ݙو ہی ہوئے۔ اے تے سیم کر تے ڈھہ تے سڳدی ہے نا، او چری پئی تاں اڳوں تے وی ݙکھلینا، چلو تے چڑھ تے مطلب ٹپ ڳئے ہیں، ٹپا مارے سے۔ تے اے ݙیکھ پئے، اے چری پئی وے تے اے مطلب تھوڑی چری پئی ہے، تہاکوں ݙکھالوں اے جیڑھا نا اے ہݨ کریندی پئی ہے۔ اے ݙیکھو۔ چرݨی پئی ہے، کائنی چرݨی پئی۔ اے جیڑھا نا جہیں دا والا خطرہ ہے۔ اتے وی تساں ݙیکھ سڳدو، اے ݙیکھو۔ تے اللہ سائیں ہی سائیں کرے نا بارش، بارش۔ تے دوستو، ہوں توں ہٹ تے تہاکوں ٻئی جا ݙکھالاں میں، ݙیکھو۔ اے تساں آپ وی آکھسو چری کھڑی ہے بڑی۔ اے اتھوں جیڑھا نا رکھ تے ݙیکھو۔ چری پئی کنا کنا علیحدہ تھی کھڑی ہے دوستو، کیا آکھوں؟ مطلب، اتنے مینہ دا خطرہ ہے، جہیں دا سارا دا ڈھاوݨ دا خطرہ ہے۔ اے جیڑھا نا ڈھہ وی چکی ہے، اتھوں کر یکی ڈھہ ڳئی ہے، مطلب۔